waa aragtaan daayeeroo qaraabka warrambaaliya tinkaygiiyo toogoogayga kaygun dhiigga islaamka lagu jeenna tegi maayo waa lagu cadaab mudanaya colaad beeleed inaynu ka taxadirra weeye dagaalka sool ka dhacay maahayn dagaal beeleed dhawaaqa nabaddu waa inuu badheero noqdaa dalku toobiyo doorashuu qaaday nabad iyo xasilooni buu baahan yahay farxad weyn bay ii tahay maanta inaan ka soo qayb galo munaasibadda caleemasaarka abtigayn sharmaarke suldaan sharmaarke suldaan cabdiraxmaan oo aan maalintii suldaan cabdiraxmaan riwaayene la caleemasaarayna goobjoog ahaa awowgay oo aan si weyn u xasuusto anigoo wiil yara oo uu madaxa ii salaaxo awow yidhaahdo suldaanka waa bogaadinaynaa waa soo dhoweynaynaa khayr baynu rujaynaynaa waa duco maanta iyo dardaaran dardaaranna waxa uu iga ah aabbaha suldaan cabdiraxmaan maxamed cilmiil ahay ha u naxariistee wuxuu ahaa ruux wanaagsan saddex calaamo uu lahaa ayaa lagaa doonayaa diin jacayl nin cibaado badan oo khayr badan buu ahaa dad jacayl taana wuu lahaa nabad jacayl dadka nabadda iyo xasiloonida ka shaqeeyana wuu ahaa qofku hadduu intaa yeesho aakhiradii adduunkaba wuu baraaraa ma ahayn fidmo wale ma ahayn dadka kala qaybiya markaa dhabbada aabbaha ee khayrka qabtay ayaa lagaa doonayaa inaad abti suldaan sharma arkow aad dabada qabsato khayr baanu kugu ducaynaynaa suldaan sharma arke suldaan cabdiraxmaan maxamed cilmi warsame xuseen maxamed cumar bayle faahiye cali jibriil xasan sacad yuunis ismaaciil care saciid garxajiisa callamatnii umbii fi siqar faxafituhaa cinda alkibar ninka hooyadii isagoo yar ay xafidsiiso haybtiisa markuu weynaado ma hilmaamo waxaan leeyahay abtiyaasheyna waan bogaadinayaa mar hadday maanta sharmaarkena u garteen inuu suldaankii guud yahay raggii mar hadduu qoon iyo salaadiin batay taasina waa calaamad gobonnimole oo wanaagsan intaa markaan ka imaado degaankan waa degaan maanta colaadi ka jirto dareemo colaadeed iyo daruuro colaadeed baa dul hoganaya colaaddu kuma cusba horena colaado badan oo dhiigbax badan iyo dhimasho keenay baa halkan ka dhacay xilliyo badan oo dhowr iyo soddon sano ka horreysa waa laga nabday intii la nabday baynu baa dadka degaankani tarneen laga soo bilaabo coodanle ilaa iyo jiidali dadkaa walaalo ee labada dhinac ee wada yaalla intiibay tarmeen way tarmeen way tanaadeen daaro qurux badan baa tuulo weliba way dhisantay berkadaa la dhistay waxbaa la bartay waxaasaa inoo kordhay waxaan leeyahay bulshada intaa taal coodanle ilaa iyo jiidali waxaan ugu baaqayaa dadkaa walaalo ee isdhalay nabad baan ugu baaqayaa inay nabdaan gacmaha isqabsadaan colaadda iska daayaan baadida kala gurtaan ayaan ugu baaqaya inaanay cidna nabadooda fasax uga qaadan ayaan ugu baaqaya inaanay meel hareertaa eegin fidmo walayaasha inay iska qabtaan baan ugu ballanqaaday waa aragtaan daayeeroo qaraabka warrambaaliya tinkaygiiyo toogoogayga kaygun colaad waa aragtaan waxaa rag badan baa dhintay qaar badan baa xidhan waa la kala qaxay magaalooyinkiibaa dhaqaalihiibaa baaba'ay saboolnimo iyo faqri baa maanta lagu nooliyay
سكولا دي با قب كوسارني حرمة عروري با برو تجي لا سعنو دي سولو وينو بحالتي لا اسم دامو وحلي وار نبض با ضد كسياسيين تسوبني نبض با يوضان إيها حل كسكا خير كقبا آخر دينا كوشكت ونا جيدا ديقا إسلامك لقو تشن تجي ما يوال لقو عذاب مدري انت هنا شركة ودا وانت نبض وضوحا ليها بقينا حقا بانينا وهي سوشيال ميديا وحكا مغلين تعراض وضا وار باريرو تونك تاغو نبض سمية بالله وحن بقادينا يا ديقان كقور لقو دي يميقا قلو لحيا مالي لويتو نندل يرا باهت فيوك علي ولا سوداي قرجي يبى على قفر تيموبلك حقنا لبا أوري وحبا على السوق هذا ولا يسوي داري وذا ياشي بعد داري لبا دينا أذ بنو بقادين ياتذكى دكان كبرلي روك يقول ريبا هلي ولا يسكت سوا هيامي بعد ذلك على سوا عني دم باي سكنتي أنت نوحلو بهاي سلا سوق هلي أولاد بلدي نلوك تحد روي دقالك الصول كدعي ما هين دقال بيريد ما هين دقالك بيشا دولانكي محوة هايي بغلالكين اياوهري الدوف يقف بيهي لين عولا لذين كيمي وحوي مرانتا وحي نوباهن اينا في محال صواف جرو لقا شقي ينبضة بولد وحكو واجبة اينا نبضة قرب قشو وحد دولد كواتبة إلي أمد برانة هذه النرشيدة إلي النبديدة أي كشقيسو ما هي إلي بقى أمد كشقيس الدولد ما هي إن دادك قار كود اللي قدته ما عمال لغشك إلي عراد في الدونة واقف إيو قدب عن هاري دوني أرتاسي حدي دعلو واقف من لغا هاري مايو تيو هارينا لغا حساب طمي وحيد عاي ليس كغانا هاري مايو وحان ليا هاي دواقا نبدو وايرو باريران نغلا دلكو توبية دورشو قاضي نبدو يحسنون يبو باني لغا طريق مدون بينو قاضينا اما مد عراضيات بينو قاضينا او مد نبديت وان مد نبديت بينو باهنو كو كورينا او برشلة دقاليه دو كسو كعيا بقلال قاربا هالكن مري تري مانتنا واتاها ونيس بقلال قفتاك شقين تري واتا مانتنا سوا كتوك ودرو عقل هو اينو شقيا وحلايا هاي انت نبدا ودا وينينو بريدنا انت هما ودانا وينينو كبتا الله ودا دينعبا وينينو قعمايس قبصرنا وحلايا هاي دولدنا وحكوة شبال نبدا وقنبي ما انت منك علاد برابا وحوية دمين دابي الدور شده لو قيسان يووي لقا قهاري ماي والله بالله طلاه منك علاد برابا انا لقا قهاري الله ودا دينعبا وحلايا أنت سواتا هل كا علادة عالف ووالغه وإنه إنه يسوكتنا شنية تبنك شوال بالا بلنسي عرقابنا وحكا باللامي وين مغلي وضياشي ويالك ريسنا وحكا واجبا إنا يا رمهاد ساعق للو حاليا غير عرقابنا دها بدنا ويقاننا ويسكا قرنتنا دي لها يقول كيني بين بلكيي وارني معادا كشور كيو اسكا وضا قرطا تي هورنا ولا ودو غرينتري تنا واسي وعن وين لو ودو غرتا ديلكي هور ميشا كدعي نقف بوها دكي ديلي واحد قايب ولا سو قبتي واحد مقنا وين لا سو قبتا شري دغه كدعي نقف بوها وها سو دم وين لا غورتا دوكي وايل كو يا خيل كسكا مقن عير قابو واحد كلا او مقن دي دوكي دولته عيلف وين صدح أفضل بلود بعد ولد على جبر يصدح جوته لو جوته أول ولا غير ولا نحده ويل كي جرحتي سياها برجع عليه تجي البريجي حق قال بانك هاي دوقة مجال هذا عيل قال جدوميها جوتها جدومي كحجان ككوالد قالها وكيل لها أيها وتجي من حوينها ترى الله بشر أعيلك عصري يجوا ويل كصاحب لي ميي دولديني كواد كاتي اني سدح غوتو عيلك هلكا اسكت يا لا اي هلكا فديا اني جيسو ما لو قادنا يا مكا ما وها وهي دولد نيمدي با دنتي او تمر باوي لهي او وها وا
وهي حقيقة ماشي بينان عيدين شوقين مسا والله اسكتا ورايا او هوية دمبا على غاهي ودمبي وين اهتاسي دولة نبدوالا ودلايا ما نبدل باتشوغا ما نترك باتشوغا بين قاربي مريا وهاوية ما صنعوا لنا نقول دعنا اي غابو رمضان بلو غيري بلعبك ما نقول عيدا ماشي على مجي لماذا يقولون أنهم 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 يقولون يقولون أنهم يقولون أنهم يقولون دينها شيء سين يو ودرين ولا نمو أيين دول نوك سمين كرا سومالي لأن لو ذلك تاسال وقو سمين كرا هوريني تاسال وقو سمين أما قو مركان وزيرة دهي دو بانت ما نقبسان مالي طلبة دي كون يتدري يتبان كي مالي موسى لدورتي وحي دورشادو كدع داي حالك وغوشي شي سحلك تليح وحا مالي دورشاد اسكو ديلي مالي كهر لغو يلونو الحمدا أو مدنو ودين يهي مدنو كلمي يهي وإذا تشيك بين وحكولاي حبل يقول قبل كما قبل سنكراي وهاي نورتي شو شيخنا غير أوضا حكومة هاي سكر إساغل حوكس كما هاي سكر ولا نيما يوح ولا عشان يكون تشوري كرا سومالي لان لو ولا لي بين الدورينا وعلى هاي ولا يا شي عيلف وينا دور مرة ديري كما ديري شقايا كنت جايز كي قال لك لا بلا غير نروح على وار وروا ذكي وكهدين يا ساجين حشودا او عسب الدين يرحم كينا وترى اول الوبا وحنكو صورنا يا دادو ما هتسنتهين دور الشدي بينو قلينا وينو قول نيكا ما انت فانكو ما تشوكو ما انت دور الشدي لك هلالا يسوفانا ابتي سالبانو ما انت فان ما يالو ما انت سيني يسوفاني دورنا نيكي اللي بيستاه يا ما أنت وين ولد قولي سني لم ما أنت دولت ترى له يسوى وقول إلى دورش العضو أشد والله صو صاروا معارض كانوا وقول وين ترتمينا إلى نترتم وين بعيرة لكن إلى نترتم أكل أضبطنا عيب معها عيب معها نكيد عشرين بكم هذا وان برد كوه دليل وعي وحلينا ساسين وبلنا وأوما هادنغيا تاتكي حيرركا قعانت وينك قيستيال لبادي حلدبانا دي لبادة قولي وأوما هادنغيا وضياشي بيلا هابر تشعلو إيسا ماتاليس كاها وأوما هادنغيا ملحوينة تموريد سومالي لان دمان تيمبا قدقى دور شوين كقران كان أوما هادنغيا حسبي يدا معارض كدور كي كل هاينبا أوما هادنغيا وحايرو بلانا النباد يحسلوني يو دورشو أيام ما انت يرو بلانا يسكو دوبني بانكا قبحيا أبتيجي عقل سعيد ورالي هذا الكيك عبدو ما أنت بطي نين أبتياشي اللي تشوغا بانو دي رقا كالير وانقور دي ريساكي وعلي هاي أبتيجي سعيد سفي عمبوت وكفت ماي جا عقل كي موسى عبدالله خير فارح محمد وابي يا أبتيجي ويي سيوان أكسن دردار بان مالين نبكا موسى عبدالله كولي دريق في عباد هيسان وان اركا إني موسى عبدالله كدب تهي مدحني ودونكو ابتياش انتي لغا كري واي ويساك ابو هكا كغرد واقع وار نبط با دن تودلي دارو دي ايساك يو دير بان نبط باو دانا هدي لين سو لين اوغو سو دولو او لين اغا غرد رادو وانو نهي نغو رير شيخ ساحاق بانونا كانوا لديهم هاي بقولك كيف بانو كل ماي عبدالله يا آل يا آل بقادرية وعقل بدرية وعلى عقل كي أمرها بري وانو قولها بري ورسول رياضيس أمرها بريد هالي يا كتقوين هاو بريد روهي كبو حدا دال هبري ورسول يقى حاجس ورسطي وارنمان كي آذي وده تالي ليسكو ودا هايدي كوا بريد ليسكي قولو يا أبتياش هذا واحد ليه هاي وعي رب الله وعيد مدينة وينو بقادينا عيدا كينا قرن هو عيدا وناكسن وينو لتشرها
وينو قرب يقاشان بينونا وحوية دفاع الدلكنا وكو أمانينا ما انت الدورة شدا ينالي سورة قليلة يا دولا نما كنا بايو لانا هدينا صوت دولتو الله ينا صوت دولتو دمانتين دولة دي الشيب اسكو ميت بينونا وحبين اسكو علينا دارودنا وينو شيغي مارونتا دارودنا وينو تايو قادا سيدا اي ميت كويهين بينو ميدونا هاي نونا